بولر نادر حسین ٹو علی شان شرف. ثاقب عزیب آن اسٹرائک, بولر طارق محمود. گڈ فیلڈنگ. That's a wicket. First wicket taken by Tariq Mahmood Murli at on 65. Now next batsman is Abdul Shakur Khan. There.
good jewelry. بعد المجاهد شام الله يا شام كريم جي اچھا اچھا کوئی گا نہیں کتھے ہو تسی آسے لے اچھا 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 آج میں عائشہ کو نہیں سلمان کتوں تک پہنچے کام کے بتائے گڈ نائس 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 اسی میچ تو کی مطلب میں اوکے کر دینا اوکے کر دینا یار کل بھی جانا اسا اتھے ویکسینیشن کرا ویکسینیشن کے 2:30 بجے کا ٹائم ہے 2:50 کا اتھے دبئی میں ویکسینیشن کا ٹائم ہے انشاءاللہ کوشش کرا کے پہنچ جانا ہاں گڈ اب ویکھو انشاءاللہ تعالی اللہ کرے جلدی لگ جائے ویکسینیشن اوکے کر دینا میں کل نہ کیتا کی ہے ادھر دیکھ رہا ادھر ماشاء اللہ ون ڈاؤن پہ گیا ٹھیک ہے 37 ٹاپ اسکورر سب کو شارجہ اسٹیڈیم ہاں اچھا ہاں جی اے انہوں کہا سو اور اس طرح مت کرے یار گل سنو کل کوشش کرنا ٹاس جیت کے نا فیلڈنگ لینا کل ٹاس جیت کے فیلڈنگ لینا اپنی بالنگ کے نال انہوں روک کے رکھنا سمجھ آئی جی بات دی وسی کا نام پا دینا اول تو امید ہے اسی پہنچ جائیں گے کیونکہ ویکسینیشن اتنے بہت رش ہوتا بیٹی میری گئی سی تھی وہ آتی سی کوئی میرا ہال پتا نہیں 250 بندہ سی اتنا
तो 67 नहीं यार, वैक्सीनेशन बहुत ज़रूरी है, बहुत ज़रूरी है। कैच, गुड, सेकंड विकेट गॉन, सेकंड विकेट यार 72 बना रहे नहीं उन्होंने, कौन गया मैं ओके करना, एक मिनट, मैं ओके कर रहा हूँ ओके। ए और याद रखना कल वाला, ए कसम खुदा दी, वे मेरी गल सुन, पता है की वजह, एक मिनट बंद ना करी, बैलेंस है ना तेरे को काफ़ी, एक मिनट, सेकंड विकेट ऑफ बिलाल चीमा इज गॉन, एक मिनट बंद रहा, वीडियो देखी सी, पूरा मैच नहीं, चौथे ओवर तो एक मिनट।